الكويت حق يا قناة عمري يا سكوب. كويت. يا هذا عمري يا طبعا كويت. حصري وخاص لقناه سكوب. سكوب. إيه. اسمه الكويت. أيوة. الله. انت مو من ساعة تقولين تبين عطر خاص حق سكوب؟ اي. طلع في عندنا عطر خاص حق. الله، ريحته من هني اي. فاحت. بينت. عاد الكويت لا يبيها صدق. احلى شيء. لا بس انا ابي ذوقك يعني بصراحة، يعني انا والله شوف. الله. شوف- الله. شوف صدق. خالد، فرايح يعني الفواكه. انا صراحة للحين ابي اعيب في واحد، ما هو لا، مو دعاية ما في، لك، بصراحة مو دعاية فعلاً لك ما صراحة. في. ابي اعيب في واحد ما لقيت. ما في، على صح، قولتهم عذروا بخلي حسنه الفتاة. ايه. اي والله ما في، بس انا ما ردي. على طرفه. على طرفه. طرفه. ايه. شاركتك فيها ترى. عجيب عجيب عجيب، وايد حلو. راح اخذ طرفه انا الحين. تستاهلينه فعلا. اي لا، طرفه راح اخذ الحين، وايد وايد انت حلو. ولدك اسمه خالد صح؟ اي. خالد. خالد، اي، وايد وايد حلو طرفه. هذا اسمه الحب خالد. الحب خالد. هذا طبعاً اختيار يا طرفة. سلام، ايش تبين بعد هي؟ هذا اختيار طرفه. هذا اختيار طرفه، شفتي؟ الحب خالد. ويا عمري، امس قاعدة اقول له يما من زمان ما حضنتك، تعال. اي، الله يخلي لك اياه يا ربي، عسى الله يخلي لك اياه يا ربي ويبلغك فيه. يا عمري يا خالد والله. يا ربي. شمي عشان تعطينا رايك. اي، اشم. الله. ترى هادي نفسها. هادي. مخرجتنا. هادي هادي. وانا عندي خالد وايد هادي مثلي، ضاري ما شاء الله لا على ابوه شعله مشعله كذي. إيه. لا لا، هادي هادي هادي، وايد هادي. خالد وايد هادي. عموما احنا يا خالد شاكرين لك جدا، وعسى الله يوفقك يا الله ربي يسلمك. ويتمم عليك، ونلقاك يوم من الايام اكبر واكبر واكبر، ونشوف محل كبير مكتوب عليه طرفه للعطور. نتمنى انك يعني تكون متواصل مع محبينك إن شاء الله. ومعجبينك في هذا المجال، في كل الطرق، على الاونلاين ومحل، ويكون عندك، وان شاء الله تكون يعني بالعالميه، توصل للعالمية. إن شاء الله. ان شاء الله يا ربي، والله يوفقكم يا الله ربي. يسلمك نتمنى لك، ويطول شاكرين بعمرك. لك جدا على الله هذا اللقاء يسلمك. الجيد، وانك لبيت الدعوة ويتنا الله يعني وشممتنا هذه العطور الحلوة، وسويت مخصوص حصري حق exclusive حق سكوب، انه هو عطر الكويت. شاكرين لك جدا. ابي يا وضحه والله تختمين يا انا صراحة الغالية. يعجز لساني عن الكلام، لان انا اسيرة العطور، وانت فعلا يعني كبلتني على قولة سعد نعم. الفري. إيه. انت كبلتني، يعني ماني عارفه شنو اختار او شنو اقول حتى. الله يهنيك ان شاء الله. الله يسلمك ويطول اهم بعمرك. شيء، اهم شيء الله يهنيك بهالمره الله يسلمك اللي ويطول تعينك ان شاء الله على كل ان شيء. شاء الله، والله إن شاء يتمم الله. عليكم يا رب، آمين يا وحياتكم رب دائما العالمين. تكون عطور وزهور وروايح حلوة وزكيه والوان حلوة ان شاء الله. أيوة. وعلى عسى الله يعني يوفقكم يا الله ربي يسلمك ويطول بعمرك. ويتمم عليكم آمين يا رب. ونشوفكم ويهنيكم باعلى إن شاء الله يا رب. إن نشوفكم. شاء الله يا رب. طبعا واضحة حبيبتي، احنا جينا الى نهاية برنامجنا. اعزائنا المشاهدين، جينا لنهاية برنامجنا، بس قبل ان نختم نبي ننوه على اعزائنا المشاهدين، نقول بما ان باكر عاشوراء 10 محرم، فاحنا راح ما نكون متواجدين لان ورانا صيام نبي نصوم. فنتلاقى معاكم يوم الاربعاء. باكر ما في برنامج نسيم الصباح لان ال casting كله والكادر صايم، فعساكم تعودونه وتصومونه وتعيشون هذه الأجواء بمحبة أهل البيت وبمحبة الرسول لكل أمة محمد والإسلام. نشوفكم على خير أعزائنا المشاهدين، ونقول لكم مع السلامة، ونطرونا يوم الأربعاء. باذن الله نشوفكم الاربعاء، والله يتقبل صيامكم ان شاء الله يا رب. وطاعتكم، وربنا يسهل لكم باذن واحد احد. مع السلامة. مع السلامة. مع السلامة. الجريدة الإلكترونية الأكثر تأثيراً، تحديث على مدار الساعة، انفرادات وتغطية خاصة، كوكبة من أهم كتاب الرأي، اقرأها على مدار الساعة. جريدة الخط الأحمر الإلكترونية، www.redlinekw.com. سياسية، برلمانية، رياضية. للاشتراك بخدمة سكوب نيوز للأخبار العاجلة على هاتفك النقال، أرسل كلمة نيوز لمشتركي زين 98905، الوطنية 1483.